ٻاهر نڪر ڪٿي آهين؟ ائي صدقو وڃان منهنجي هير تان منهنجي هير آهي ڪي ائي آئون هت وئي هيس لسي وٺڻ جي لاء واهه واهه منهنجي ڪنوار آئي آهي مان قربان ٿيان توکي مان بڇري پچائي ڏيان تون کاء. نوري تون مون سان چڱو ناهي ڪيو. ائي هير هير ڪڄاڻو ٿيو. تون تون مون سان ڌوڪو ڪيو آهي. اي الله پناهه ڏي ڪهڙو مون توسان ڌوڪو ڪيو مون کي ٻڌاء ته سهي نه. تون مون کي تصوير نوجوان ڇوڪري جي ڏيکاري ۽ شادي وري منهن پوڙهي کڳي سان ڪرائي اٿئي. نوري مون تو تي اعتبار ڪيو تون مون کي اهو نتيجو ڏنو آ. اي ڳالهه به اها ميار به اها هاڻي ٺهيو ٺهيو. اي هاڻي تون به ڪا سورهن سالن جي ننڍڙي ڪڪڙي ته ڪو نه آهين. ۽ اهو تنهنجو زور نه ان سان سيٺ سان ڏاڍو ٺهي ٿو. ۽ هاڻي تون مون کي اهو سڻاء، تو منجهه ۽ سيٺ منجهه فرق ڪهڙو؟ ٻئي هڪجهڙا جوڙ واهه جو آ، واهه جو آ. نوري، تون ان سڪل سڙي ڪنگي جي کاڌل سان مون سان ڀيٽ ٿي ڪرين؟ اي باهه لڳي، آئون ڀيٽ ڪونه ٿي ڪيان، آئون چوان ٿي جوڙ واهه جو آ، واهه جو جوڙ آ، بس. اي اوهان جو جوڙ سڄي دنيا ۾ ٺهي ٿو، هر ڪو واهه واهه ٿو ڪري ها. ڌوڙ ٿو اسان جو جوڙو ٺهي. اي هاڻي تون به ائين نه چئو، تون به معصوم ته ڪين آهين نه. اي اڳ ۾ گهڻا هڪ، ٻه، چار، اي اٺ، اٺ مڙس ته اڳئي پورا ڪري ڇڏئي. اي نائين ۾ اچي تو ائين هٿ وڌو، هاڻي هن جو به الله خير ڪري. اي مائي، اٺ مڙس مويا ته هنن کي الله سائين ماريو نه، مون ته ڪونه ماريو نه. اي تون دل وڏي ڪر منهنجي مٺڙي، منهنجي ڪنوار، منهنجي ڪونج. اي هن سيٺڙي منجهه به هاڻي جهلو ڪين نه ته اهو به ويو، نانء به ويندو. اي اهو به وڃي اٺن ڀيڙا ٿيندو، پوء سڄي ملڪيت جي مالڪياڻي واهه واهه منهنجي هير ٿيندي، پوء پئي موز ڪجانء. اي ڌوڙ پونئي، مون کي موئي سيٺ سان ڦاسائي ڇڏيئي، هاڻي ڏکيو سکيو وقت گذارڻو پوندو پيو. اي هائو هائو جهڙو تهڙو پر تنهنجو ته مڙس آهي نه چري ڇوڪري. ائي هاڻي ٺهيو ٺهيو، مون کي چانهه نه پياريندين ڇا؟ اي منهنجي سهڻي شهزادي کي ججي چانهه اڀي اچ اڀي اچ مان تو لاء چانهه ٺاهي اچان تو لاء پيهون ٿي گهرايان اڀي ٿي پچايان ٻئي ڀينرون گڏجي کائيندوسين سيٺ کي به گهرائيندس ها. اي بيهو بيهو هت بيهو هي منهنجي ڳالهه ڌيان سين سڻو هائو. ڪهڙي ڳالهه منشي؟ اي منهنجي صلاح هي آهي ته هلو ته پان هلون. توکي وري ڪجاڙو ٿيو منشي؟ اي ٻيلي هيا ته ڀوريء واري ٻنيء تي ڪير به ڪونه هوندو ها پوء ڪجاڙي لاء هلي اتي رلون ها. اي نڀاڳا ته ات مجاري تي منهن تي وڏا ٽپ پئي ڏنئي. اي سلوڙا، اي ته پاڻ کي به پڪ آهي ته ٻنيء تي ڪير به ڪونه هوندو. هائو. هائو، پوء ڪڄاڙو ٿيو؟ اي پاء مغيري کي چونداسين ته اسين ٻنيء تي گهمرو ڏئي آيا آهيون. ٻيو؟ نه منشي نه، تون ته نڀاڳا هليو مجيري جي مهاندا ڦريو وڃين. هائو آشو، تون سچو آهين. منشي ڪئي چڪر اسان کي دوکو ڪيو آهي. اي ٻيلي، وڌيڪ آن جي مرضي، هائو، آئون ڪيم ٿو هلان، هائو. تون ڀلي مان هل منشي، اسين هلون ٿا، اي فيصلو مجيري ئي ڪندو. اي ڪهڙو تنهنجو فيصلو، ها؟ فيصلو هي ته منشي اسان کي اڌ ۾ ڇڏي ڀڄي ويو. اي هائو، هائو، آن کي موڪل، ها، جهيڙا ڪندا وتو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.